زأکٚ ختنه کودنٚ وخت یوسف و مریم اونَ عیسی نام بنه‌یید و ببردید اورشلیم کی تقدیمٚ خوداوند بوکونید. معبدٚ صحنٚ دورون ایتأ درستکارٚ مردأیی ایسه‌بو شمعون نام، کی روح‌القدس اونَ الهام بوکوده‌بو کی قبلٚ انکی مسیحَ بیدینه، نیمیره. اسا ای خوداوند، هطو کی مرَ وعده بده‌بی، تی خادمَ سلامتی امرأ مرخص کون. چونکی می چومأن تی نجاتَ بیده، هو نجاتی کی همه‌یٚ ملتأنٚ ره آماده کودی. هر کی ا زأکَ ایمأن بأوره سربلند به. عیسی پئر و مار بعدٚ انکی تومامٚ خوداوندٚ شریعتَ بجا بأوردیدی، وأگردستید بوشویید خوشأنٚ شهر ناصره‌یٚ جلیل. وختی عیسی 12 ساله بو، اوشأن عیدٚ رسم و رسوماتٚ وسی بوشویید اورشلیم. بعدٚ اونکی عیدٚ روزأن تومام بوسته، وأگردستید خوشأنٚ شهر، ولی عیسی اویه بیسه، بدونٚ انکی اوشأن بدأنید. ایدفعه‌یی بیده‌یید زأی کاروانٚ میأن نیسه، وأگردستید اورشلیم. سه روز بوگوذشته کی عیسایَ معبدٚ صحنٚ دورون معلمأنٚ ورجه بیأفتید. ا زأی کیسه؟ چی چیزأنی وأورسه؟ اون ناصره‌شینه. اون امی امرأیه. اونٚ کنجکاوی‌یَ ببخشید. هر کی عیسی گبأنَ گوش دیی، تعجب کودی. زأی جان، چره امی امرأ اتو بوکودی؟ امأن دیل‌نگرانی امرأ تی دونبال گردستن دیبیم. چره می دونبال گردستیدی؟ مگر نأنیدی کی من وا می پئرٚ خانه بیسم؟ عیسی اوشأنٚ امرأ وأگردسته ناصره. اون پیله‌تر و حکیم‌تر بوستی و موردٚ قوبیلٚ خودا و مردوم بو.